بسم اللہ الرحمن الرحیم مڑا داریں دوست سنگتان شہ چراغ شمارا سلام دیا گائن یک شعر میں لکھتا میر اساق بھی زنجہ نامہ مرحوم گا یک شعر پیسرا میں لکھتا آئی جنگ شعرہ سیاباد واقعہ تھا یہ نہ آئیے وفاتی شعر ہیں کہ دنیا سفر کو تو شتا اسی کوشے کشن تو نو جڑے بنداں چ ذرا کوشے کشن تو نو جڑے بنداں چ ذرا شرب بے ساچان میں نگور دے میں کاچرا مول بی سرسد و بہار لڈاں ہر گورا تو کپوت کوکواں کھنے صوبانی سرا تو کپوت کوکواں کھنے صوبانی سرا نترا تاہیر نیے کوہو جنگلا ترانگے کتکا منی حیالانی باتنا ترانگے اتکا منی حیالانی باتنا منی درگما باریں پر ہمار راجی کنگرا میر اساقا و یعقوب باغ گوہرا میر اساقا و یعقوب باغ گوہرا درکسانی یا تو رست و پادت کا میں گورا پھر روتک نامانی تئی پیشی منزلہ پھر روتک نامانی تئی پیشی منزلہ زندبتی غازنت غیرتو مردی سرا پا مراد نازیں تا ترا نیکیں مادرا سستی پا ہچرنگا نیت میر خاطرہ سستی پا ہچرنگا نیت میر خاطرہ تو نگور ویل کو تو شتے باغیں شرگورا نج کلا ہوا تربتو کیچان چھ درات نج کلا ہوا تربتو کیچان چھ درات مدتے ٹھیبا نشتگات گنجیں گوادرا مہمان اتکاں ہر چہار کنڈو کشورا گلہو گوشتا ہاسیں کردار و نوکرا تو پگو تیرا گو نپس گیریں رہ پلا سان کو کرداراں تو گشے میریں چاکرا سان کو کرداراں تو گشے میریں چاکرا درجمے ورنا کو گونتان گاٹو اسپرا ہر کجاں جہاں کپتاں داواو اڑا لڑکنے ہاتم تو مزان نامے کمبرا با ایج بلوچا چا باج نبرتا تیت ورا ایج بلوچا چا باج نبرتا تیت گورا یا کو دوبر زندہ کو مزان نامے مہترا مردیگاں بندی حسرائے تاجا ما سرا مندرا جسمہ خبر شتا چا دیمترا دنیای سیل کو پا ہمو کنڈو کشورا دنیای سیل کو پا ہمو کنڈو کشورا مالی آورتاں اس امارات بندرا ملائے شفا کھاری کو نلبوئیں ذرا 2000 مردہ 4000 لڈی ہوشترا 10,000 ورنہ نشتگا جنگی سنگرا نے مجال کسا کے بیے داواو اڑا تھا کو کلکورا بورتاں تے دلدار گورا تھا کو کلکورا بورتاں تے دلدار گورا پنسنی ہورماڑا برو حد تنزلہ آسگک باغیں کیش کرتی راہ و رسرا شد راز کیا مرتئی سارتیں منزلہ شد راز کیا کہ مرتئی سارتیں منزلہ زرکنے شرما مد ملا گونا برادرا وقت بے وقت پتئی کھارا خاضرا ویلکو کولوا و شتا بیلا کشورا زرتگے ماشین و متر جیپ و ٹریکٹرا باغو باغیچہ توگوشے سندھ درورا سبزیں کرپاساں چو بستگا مثل جمبرا یگورے ہمبا یگورے مزاتی برا مہریو حفصہ مادگو شریں خوشترا مہریو حفصہ مادگو شریں خوشترا باغیں کودیما ناکو سمارا ظاہرا عبداللہ حباس اتکگا حیران درا مدت ٹیمبا نشتگا سردار تی گورا صاحگی سردا پا غریبا و بدگرا مجلس و دیوانی نبا شاہی کافرا مجلس و دیوان نبا شاہی کافرا کافر بینوریں کشوتاک راجانی گراک دنیائے چاروچی بہار چاریں تا نرا سکیو وشیہ مراد دیتا ہڑوا سکیو وشیہ مراد دیتا ہچوڑا پتو پیدا کے رب تھی نیکیں دفترا جنت جاگا دے خدا روز مشرا وش نہیں بیلا بورتا نودو جمبرا قاصد منی پیغام ببر سردار گورا میر امامہ تو بگو شرعی سرا تیچور برو ربطہ کا ہموک رباں پیسرا مکانہ دزبندی نگور دے میں شاہرہ مکانہ دزبندی نگور دے میں شاہرہ مردانی تعریفاں بکاں ہرجا پترا یکا اتکارا تیز مگر تیزیں پار کھڑا